صبح کان وٺي نڪتو آهيان، رستي ۾ ڪو ماڻهو ئي نٿو ڪرجي. شهر جڏهن پڄان تيستائين ڪو حوالا اڄ نالو ماما. ماما خير ڏي ماما. معاف ڪر مان گنگا ئي نٿو ڏسي. ماما مان کي تنهنجو مان خون ڪيو معاف ڪيو خير ٿو ڪران. معاف ڪر اڳتي ڏس ڪوئي هوندئي. ها نه نندو. اوهان کان وڌيڪ فقير آهو ڇا؟ مان پني ٿو. ها مان کي به نٿا ڏسو. الله الله هڪڙو مامو هي به ويٺو آهي موٽر سائيڪل. او ماما الله جو نالو ماما. بابا دادا الله جو نالو خير ماما. لا بابا جا جا. ماما خير وا الله جو نالو خير. آ جا اي دبا لي گا گا. گا بي. بابا وڌيڪ بک تي هاڻي ڇا فرق ٿو ڪري. الله. دادا جا. وڏو مهانگائي جو دور ٿي ويو آهي يقين ڪري ماڻهو درپدر آهن ماڻهن کي کائڻ لاء ڪجهه ناهي ايتري ته مهانگائي پئجي وئي آهي. ماما ماما الله الله ماما او ماما الله صدام ها اهو ڏٺي هي شبير انڊڻ اسان جي ڳوٺ وارو ته ناهي؟ يار هي همراهه اهو ئي ٿي نڀاڳو هي وري ڪيئن پني ٿو هتي اچي ڪي پرائي شهر ۾. ها هن جو ڪهڙو ڪم اٿي هتي پني ٿو هل ته هل ته هل ته. صحيح يار ڇا مسئلو. او شبو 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 او نڀاڳا هيڏي بي. هي الله شبو الله جي نالي الله. تيري سڃاتو اٿئي ڳوٺ جو آهيان ڏيان. بي ته نڀاڳا بي. هي شبو خبر آ تون ئي آ نڀاڳا بي. نڀاڳا تو ڪڇ نه ٿو. هاڻي سڏ ٿا ڪيون ته ٻڌين نٿو سڏ ٿو ڪيون. ڇو؟ ڇا ٿيو اٿئي ڇو ڪاڏي ائين ڪن نه ڪيا اٿئي هيڏي ساري مستري آ هاء ليول جو لعنتي ري ڇا ٿيو آ مسئلو ڇا آهي؟ ها جيترو ڀڳ ۾ جيترو لکيم آخر ڏٺو آ پڪڙيو آ. ها پنڻ واري ڪير نه ڏسندو مان ڪير نه پڪڙيندو. ڳالهه ڇا آهي ٻڌاء مسئلو ڇا آهي؟ ڇا آهي؟ ڳالهه اها آهي مهانگ به وڌي وئي آهي صفا بس هاڻي پورائي نٿي ٿئي. ڳوٺ ۾ رهي ڪري مان ٻچا ٻال بک تي نه مزوريون نه ڪاروبار ڪم ڪار ڪو ئي ڪونه هيو. پوء سوچيم ڇا ڪيان ڇا ڪيان پوء اچي ڪري هن ٻئي شهر ۾ مان جو پنڻ شروع ڪيم. هاڻي هتي رهندو آهيان هڪڙي ڀونگڙي ٺهيل آهي شهر ۾ پني پني رات جو اتي سمهندو آهيان. توهان هتي ڇا ٿا ڪيو توهان به پنڻ آيا آهيو ڇا؟ کڻي لعنتي موڪار ۾ ٻڌ. اهي سڀ گهڻو ٺاهيندو آهيان ڏينهن ۾. ڏينهن ۾ مڙئي سک رهو 1000 1500 2000 3000 ٿي ويندا آهن. چڱا ماڻهو اچي ويندا آهن ته پوء گنج ٿي ويندو آهي. ها ماشاء الله ماشاء الله ان پوء گهڻا پيا ٿي پئسا اڌو ته ڪر اسان سان. اڙي اڃا هاڻي نڪتو آهيان اڃا هاڻي نڪتو آهيان مان اڃا شهر ڏي وڃان ٿو هيڏي. ڪجهه ته رهي تنهنجو ڳوٺ وارو ڏسي. ڳالهه ٻڌو. ڀونگڙي ڪٿي ٿي؟ اوڙي پري پري آ ٻڌو ماني کارايو ته کائو ته هلان اوڏي توهان کي ماني کارايان مان رات پني آيو هوم. ها پني آيو هوم رات ٽڪر هيو. ها. باقي هلوس. ها هلو پتو نه هلو پتو نه هل هڪڙي ڳالهه ٻڌو ٻي ڳالهه ٻڌو منهنجي مان چوان ٿو توهان به ڇڏيو ڳوٺ کي اهڙو لباس ٻيو ڏيانو ته توهان به مان سان گڏ هلو هلا کجرو ٿي جا مسيت 1000 1200 ٺهندا اي متي نه نه ها هل تيري وٺ ها اي وٺ ٽال وٺ بس ٺيڪ آ هاڻي بس اهو ڪم ڪرڻو اٿئي ها بس صحيح آ هلي هلي سڀ هلي هلي الا ڏئي وڃ او مانگ به ماري ڇڏيو تباهي بچائي ڇڏيو او ظالمو خدا پيدو غريبن کي فقير بڻائي ڇڏيو سڀ کر ملي او لعنت هجي ڪجهه سستا به ڪيو هن کي به کڻو هن کي به کڻو هن کي به صحيح ماني ماني يار حبيب بس هاڻي يار الله جو ياسرو آ سڀن کي يار هل ادا هل هل ها هل هل هلون ٿا هل اتان ڪري چانهه پيون ٿا ها هل هل هوڏي منهنجا پيء اشارو ڏيائين ته هوڏي کڻي وڃ وري اچا هي ته ڦري ايندو نه اسان نه ڦرندا. ماڻهن کي کائڻ لاء ڪجهه ناهي ايتري ته مهانگائي پئجي وئي آهي پاڻ بيروزگار ٿي ويا آهيون بس وڃون ڪاڏي. چل. الله ماما ماما الله الله ماما او ماما وٺو نه ماڻهو هڪ اتي سمهندو آهيان توهان هتي ڇا ٿا ڪيو توهان به پنڻ آيا آهيو ڇا؟ هاڻ مان.